کے بی صاحب انٹرویو کی مرچی۔ تو مرچی آئی آروس بارہ، نکاحی بارہ۔ باز زیبداریں، باز جوانیں نکاحی و دیوانے ماشاءاللہ دو قومان درمیان بوگا انت۔ و رضا بلوچ ءَ ما مبارک بادی دی۔ رضا بلوچ مرچی آروس کنگا۔ کامریڈ واجہ غلام نبی صاحب باز لائقیں و لاجوابیں مردم انت۔ باز وش۔ ٹھیک ہے نا؟ اور باقی واجہ ملا صالح گونڈو ہیں، جنین چکیں، واجہ مردین چکیں، غلام نبی صاحب۔ جی۔ اور مرچی سوری، مرچی نکاحی روچیں، باندا انشاءاللہ 6 تاریخ ءَ دعوت ہیں۔ اور مرچی ماشاءاللہ مئے قوم راج ماشاءاللہ دو اتکگاں، آئی بی پارٹی مردم اتکگاں، مئے بی اتکگاں، مزنیں مزنیں مردم، سرکماشیں مردم درست اتکگاں۔ ٹھیک ہے نا؟ او باقی سورے ماشاءاللہ مئے ناکو اسا۔ اسا بارا بوش۔ ماشاءاللہ سورے مستریں مردم ہمائیں، سرکماش ہیں۔ او ہمائیں کہ روگاں اسا صاحب، باقی او انجوائے کنگا ماشاءاللہ درستیں گونڈو ماشاءاللہ درست انچوشاں کہ گلا بالا مرچی۔ اے زابد صاحب۔ زابد صاحب۔ یعنی منتوار ہیں۔ باز بالکل، بالکل۔ شرپے بخشاتا۔ اتکا میں دیوانا مارا دا عزتی بخشاتی کہ حضور صاحب اتکا جوانیں کاری۔ منتوار، منتوار۔ اے منتوار ہیں، خدا بخش جان تئی۔ و مرچی موسم تئی حالا چون؟ موسم چی؟ موسم مرچی لاجواب ہیں۔ لاجواب ہیں۔ انشاءاللہ 6 تاریخ امکانی ہست۔ امکانی ہست۔ او، 6 تاریخ امکانی ہست کہ جمب اوری بی۔ اوری بی۔ بلے نواں کو اللہ منشاں۔ منشاں۔ جی او۔ منتوار۔ انشاءاللہ دعا گو ہیں کہ اللہ شان قبول بکن۔ منتوار۔ مرچی نوی جان، ادا نکاحی ہست نا؟ آؤ۔ کئی نکاحی ہے؟ رضا۔ اڑے کئی؟ مال وای ورگا تی۔ تو برو۔ رضا۔ مال وای ورگا۔ سالونک ترا پجا نیاری مرچی ہچ نہ ٹائم نہیں سنگتا۔ چا ما سالونک ءَ پجا کاریں۔ ہاں۔ سالونک اصل گپے زانے تو؟ جی۔ سالونک چی بول؟ لاجوابیں مردم۔ دلا بٹا۔ میں سالونک راجے۔ ہاں، راجے مردم۔ میں سالونک مرچی نکاحی، مرچی نکاحی 5 تاریخ۔ تنی مردم ہمشی پیدا کا۔ پشتا گندگا ہے، گاڑی پیدا کا تنی۔ تمبو ہم جتا۔ تمبو ہم جتا، مردم پارٹی، میں کماش پارٹی ہمدا درو۔ درو نشتگا۔ درو نشتگا۔ مرچی یعنی واجہ کماش ڈاکٹر ملا صالح، جنین چک گونڈو ہے، ابر سندھی نکاحی۔ نکاحی۔ بانداتیں روچ، اے آروس روچ ہیں۔ جی۔ ہمے سالونک چو بالاچا تعارف داری، بالاچ چاہا۔ وتی کزن دوستیں مردمی، سالونک نام تو گوش۔ سالونک نام واجہ رضا کامریڈ غلام نبی۔ ہاں، رضا کامریڈ غلام نبی۔ اور با درستیں ویسے بلے انو مرچی میں چاروکیں باندا درو لوٹ۔ او باندا سورے روچ، یاری تاریخ باندا 6۔ او 6 تاریخ سورے روچ ہیں۔ شمار درست لوٹ رکھ بوتی ہے۔ بلے من نیمگا چے او سالو بنا گرے۔ سلام عظیم صاحب۔ وعلیکم السلام واجہ۔ وش جوڑ واجہ؟ خیر واجہ، سلامت ہے، تو وش ڈڈے؟ مرچی باز وشیں دیوانے بو گندے، قوم یک جاگہ ات۔ مرچی باز سک مو وش بوتے کہ میں قوم یک جاگہ بوتا۔ جی ہاں۔ ما بارے خوشی بوتا، بس برات و راج و قوم و مخلوق آتکگا، ما دیدار کتا نشتگ و بلوچی ما دیوانے تی برجا داشتا۔ جی ہاں۔ و میں سالونک ادا واجہ رضا و واجہ کامریڈ چکا بر سندھی مرچی بوتا۔ جی ہاں۔ مرچی ما سک باز وش بوتگیں۔ جی۔ ما شے منتا گریں چہ دوریں برات میں واجہ و سنگت عزیز آتکگاں و مارا شرپ بخشتگ۔ جی ہاں۔ شے باز منتواراں شے۔ سلامت۔